ديدار ڪري ٿو، پاڻ منبر تي هلي 80,000 لاڙو شاهو هلي، نه لائوڊ نه ايگو نه سائونڊ، پر نانا مصطفيٰ پنهنجي ٻنڊڙي محبوب سبحاني کي پنهنجي زبان چوسرائي ست دفعا پنهنجو لا مبارڪ وڌو، او سهڻا عبدالقادر، هاڻي توکي اهو دلاور ٿو ڏئي ڇڏيان، تنهنجو آواز رڳو بغداد ۾ نه، ستن آسمانن کان مٿي، ستن زمينن کان هيٺ، درياهن سمونڊن وارا پوري ڪائنات جي اندر تنهنجو آواز پهچندو، سڀ چوندا ته عبدالقادر جيلاني اسان جا غناٿ مٿي ڪري. چئو سبحان الله، هٿ مٿي ڪري چئو سبحان الله. اکڙن کي ڪريان ڇانوان، ڪلور ڪري آيو. هٿ مٿي ڪري اکڙن کي ڪريان ڇانوان، حسينڻ گهوٽ کي ڏسي ڪلور ڪري آيو. هنن اکڙن جو، هن دلڙيء جو ڪنهن وٽ علاج نه آ، علاج منهنجي پرينء سهڻي مدنيء گهوٽ وٽ آ. هٿ مٿي ڪري چئو سبحان الله. علي هيڪي سيني جي اندر نظر آ، بيان فرمائيندي فرمائيندي پاڻ اٿي پيا، 80,000 ماڻهو سامهون هن انهي مريد جي مٿان وڃي بيٺا، پاڻ اٿارن ٿا، او منهنجا مريد، اٿ، جماعت کي ٻڌاء ته منهنجو نانا مصطفيٰ ڇا توکي چئي رهيو هو. چئو چئو سبحان الله، هٿ مٿي ڪري چئو سبحان الله. او قرب ڪري اسان جي ڪکيڙن تي اڄ ڍنڍ کان سهڻو يار آيو. سبحان الله. او سهڻا قرب ڪري هن ٿلهي پاڪ تي اڄ ڍنڍ کان جو اربو دلبر دستگير آيو، دستگير آيو. او هن مهل تان، هن گهڙيء تان اسان سڀئي هي فقير عاشق هو. هٿ مٿي ڪري چئو سبحان الله. سبحان الله، سبحان الله. پڙهي اعوذ بالله من ماشاء الله، سڀ چئو، سڀ چئو.